آفتاب گوله بیرون بمو، کورموقه‌یه کار از لکار، از لکار. کوها بیدین، دشتا بیدین، ری گل گل زار، از لکار، از لکار. خانم همون ماری منافی که می‌اومد، البته من باش آشنا نبودم، ولی چون صدای خوبی داشت، می‌اومد رادیو، یکی دو تا کارم با آقای جفرودی خونده که همونا رو شورا به من گفت باید بخونی، که بعداً من باش خوندم. بله، به نام شهلا. تو مه بنم خنچه درون، بیشیم شلی زار، زار، زار. کور جان بهار، لاله زار، خوش بخوانی، کور شار، می پچه یارای، موقع کارای، می پچه یارای.